السلام علیکم بھائی جان، اساں ہݨ آ ڳئے پیر عادل دی دربار تے، جیڑھی سوہݨی نگری دا میلہ لڳا پئے۔ اے سامݨے پیر عادل دی دربار ہے سائیں، چھوٹی دربار ہے سوہݨے سیدن امام دی سائیں، انہاں دے بیٹے دی۔ اساں ہݨ آ ڳئے بھائی جان ہوݨی کوں گھن آئے، دربار دی زیارت ہی کرویسوں، دربار تے میلہ وی ݙکھیسوں انہاں کوں۔ اتھاں وی رونقاں ہن، میلہ ہن۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے، ٹھیک ہو، خوش تکڑے؟ بھائی جان کتھوں دے وے؟ بھائی جان اساں بائی پاس دے ہیں۔ بائی پاس دے۔ لالا جی تے زیارت کیتے آئے ودے وے؟ جی ہاں بھائی جان۔ اچھا۔ ہاں۔ ݙیوال کیویں میلہ لڳے؟ خوشحال ہے؟ او ٹھیک ٹھاک ہے حال۔ زبردست لڳا پئے؟ ماحول ہے جی۔ اچھا ٹھیک ہے، کمال مہربانی بھائی جان۔ ٹھیک ہے بھرا۔ اللہ تہاکوں درے ݙے، وسدے رہو، خیر ہووے۔ پئے ہݨ اے سامݨے دربار ہے سوہݨے سیدن امام دی۔ اساں ویسوں اتھاں ونڄ کے زیارت وی کرݨی ہے تے سارا کجھ مخلوق جھمر تاڑی لڳی پئی ہے، سارا کجھ۔ ملک صاحب بسم اللہ، وسدے رہو، خیر ہووے۔ آؤ تہاکوں ݙکھالوں۔ اے بھائی جان دربار تے اساں پہنچ آئے ہیں۔ سرکار دی دربار ہے۔ اتھاں ملنگ لوگ وسدے پن، سارے آندے پن زیارتی۔ اتھاں میلہ لڳا کھڑے، جھمر ہے۔ اور اے ݙیکھ سڳدے ہو دربار دی زیارت کرویندے۔ آؤ سر۔ بھائی جان، اے سارے دوست ہن، ہمسائے ہن۔ اے دول وڄیندے پن، عادل دی شادی ہے۔ واہ واہ، زبردست۔ جی میں، ہاں، دول وڄا۔ اے ماشاءاللہ، اے عادل دی خوشی ہے، شادی ہے۔ اے دول سݨ گھنو تساں۔ اے بابا سخی دا میلہ ہے، سال دے سال رونقاں لڳدن، خوشیاں لڳدن۔ اے سال دے سال اپݨا انہاں دول وڄن چھوڑے، جھمراں تاڑیاں خوشیاں۔ سارے دوست بھرا جتیاں پائی کھڑن، انہاں کوں پتہ نہیں کیا ہے۔ السلام علیکم بھائی جان، اے سوہݨے سیدن امام دی دربار تے اساں آ ڳئے۔ سارے زیارتی مارکا آندے پن۔ اے ملنگ بابے ٻیٹھن، غریب فقیر لوگ، اے سئیں دے سوالی ہن، آتے ہن، فقیر ہن۔ اساں وی فقیر ہیں، انہیں در دے گداگر ہمسائے ہیں، نوکر ہیں۔ اے سوہݨے سیدن امام دی دربار تہاکوں ݙکھلینے ہیں، زیارت کروینے ہیں۔ آؤ سر۔ اے بھائی جان شودے شودے منگدے ٻیٹھن۔ بسم اللہ۔ لجپال سید سردار۔ بھائی جان، اے ساݙے سیدن امام دی دربار ہے، اساں آئے کھڑے ہیں۔ اے سخی عادل امام دا بیٹا ہے سئیں۔ اے سئیں دی دربار ہے، اساں آئے کھڑے ہیں، تساں زیارت کر سڳدے ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی جان، اے سئیں دے چراغ ٻلدے پن، سئیں دی دربار تے ختم شریف ہی پڑھیا ویندا پئے۔ کل زیارتی آندے پن، سب دیاں آساں امیداں مراداں پوریاں تھیندیاں پن۔ تہاݙی کمال مہربانی، اساں تہاکوں ݙکھائے دربار، ہݨ وݙے سئیں دی دربار ݙکھیسوں تہاکوں۔ انشاءاللہ تعالیٰ اے ݙیکھ گھنو، چھوٹے سئیں دی دربار ہے، اے پورا چکر مار سڳدے ہو تساں۔ اے بھائی جان، سیدن امام دی دربار ہے سئیں، وݙی اچی نگری والا سید ہے سئیں، مدینے چوں آیا ہویا سید ہے، کاظمی سید ہے سئیں، اصل نسبی حسبی سید۔ اے سئیں، اے بڑے پیر پرست لوک ہن، اے بابا منتاں منن، اللہ پیریں فقیریں دے منہ کنے اولاد عطا فرمینے ہر مسلمان کوں۔ عقیدت وݙی شے ہے۔ مولا خیر کرے یار، اللہ ہر مومن مسلمان دی خیر کرے۔ السلام۔ السلام علیکم بھائی جان، اے ہݨ اساں آ ڳئے سوہݨے وݙے دی دربار تے، پیر عادل صاحب دی دربار تے۔ اے ہݨ شروعات تھیندی پئی ہے، ہمسایہ ہے ساݙا، مٹھائی لئی کھڑے۔ کیا حال ہے ہمسایہ؟ خیر ہے، ٹھیک ہے، خوش ہیں، تکڑا ہیں، مست راضی۔ ہاں۔ ہمسایہ مٹھائی کیویں وچینداں کھڑیں؟ مٹھائی مٹھی وچینداں کھڑاں، 200 روپے کلو۔ 200 روپے؟ کیا وجہ، سستی کیوں لئی پئی؟ بس کیا کروں بھیا، میلہ جو تھنا جو تھنا۔ اچھا۔ ہاں، تو مٹھی کھڑے وچیندے۔ نہ، ٹھیک ہے، گزارا تھیندا پئے۔ چلو، شکر ہے، شکر ہے، شکر ہے۔ ٻیا تہاݙا کوئی حکم ہے؟ اللہ تہاکوں زندگی ݙیوے، وسدے رہو، کمال مہربانی، وسدے رہو، محبت۔ فائزو ہے، اے شودا ٻیر وچیندا ٻیٹھے، سال دے سال ٻیر وچیندے، غریب پیسے جمع کریندے، مزدور آدمی ہے، غریب ہے۔ اے شودا ہمسایہ ہے ساݙا، چھولے وچیندا ٻیٹھے۔ اے عادل سائیں دی دربار تے آ ڳئے، رونق میلہ لڳا پئے۔ اللہ دی مہربانی نال سارے ٻال وݙے چھوٹے خوش تھئے پن۔ اللہ خیر کرے۔ بس ہݨ اساں تہاکوں ڄلدے ہیں، وݙے دربار دی زیارت کرویندے ہیں، سوہݨے عادل امام دی۔ السلام علیکم بھائی جان، اساں اے سوہݨے پیر عادل صاحب دی دربار تے آ ڳئے ہیں۔ اے اچی نگری والے سید بادشاہ ہن، ستویں امام دی اولاد ہن، موسیٰ کاظم علیہ السلام دی۔ اے مدینے چوں آئے ہوئے سید ہن بابا۔ انہیں بابا آ کے کلمہ پڑھوائن، دین اسلام پھیلائے، انہیں دے خوشیاں نت لڳدن، میلے لڳدے پن، شادی تھیندی ہے سال دے سال، سالانہ عرس ہوندے۔ اے خوشی ہے، میلے دا موقع ہے، اساں آئے کھڑے ہیں، تہاکوں زیارت کرواوݨ آئے کھڑے ہیں۔ آؤ اندروں زیارت کرو۔ بسم اللہ الرحمن۔ سوہݨا عادل امام، نگری وسی لجپال۔ آ، ایݙے، ایݙے۔ اٹھ، اٹھ، اٹھ۔ السلام علیکم۔ اے سئیں ماشاءاللہ ساݙے ستویں امام دی اولاد ہن، موسیٰ کاظم علیہ السلام دی، پیر عادل صاحب دی دربار تے آئے کھڑے ہیں۔ تساں وی زیارت کر سڳدے وے، اساں وی زیارت کرویندے پئے تہاکوں۔ اللہ مہربانی کرے۔ بھائی صاحب کوں گھن آئے اساں۔ اے بابا اچی شان والا سید ہے، بڑا روضہ ایندا اعلیٰ۔ اللہ مہربانی کرے، ڄلو تہاکوں اڳوں ہی زیارت کرانے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سوہݨے دی زیارت کریندے پئے سئیں عادل امام دی، تساں وی کر سڳدے وے۔ اللہ مہربانی کرے، سالانہ انہاں دا عرس ہوندے سئیں۔ اے سئیں عادل امام صاحب ہن سئیں، اتھاں پہلے جتھاں ڳیا سے او سیدن امام ہن سئیں، انہاں دے بیٹے ہن۔ اللہ مہربانی کرے، ہݨ تاں ݙیکھ سڳدے وے، زیارتی آندے پن، زیارتاں کریندے پن، آتے سوالی، خدا ہر دی مراد، آس امید پوری فرمیندا پئے۔ مولا تہاݙی زندگی دی خیر کرے، زندگی با وفا، انشاءاللہ ولدے سال ملسوں، نال خوشی بطور تہاکوں ملسوں۔ مولا تہاݙی زندگی دی خیر کرائے، وسدے رہو، سلامت رہو، جیوو پئے۔ خدا حافظ۔